جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی خواتین و حضرات، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج کیسے ہیں؟ اور اللہ رب العزت تہاکوں سلامت رکھے، جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ ہمیشہ خوشیاں مانو اور خوشیاں دے نال اپنی زندگی گزارو۔ خواتین و حضرات، تہاڈے واسطے گھن کے حاضر تھی گیاں پروگرام سچے موتی۔ اور سچے موتی کون ہن؟ یقیناً تساں حیران تھیسو اور تساں سوچیندے پئے ہوسو کہ رضوان بھائی ہر روز اک نویں توں نواں پروگرام گھن کے آندا ہے اور اوندا نواں نام ہوندا ہے۔ اور یقیناً اج دے جیہڑے لوگ میرے نال موجود ہوسن، اج دے پروگرام دے جیہڑی شخصیات میرے نال موجود ہوسی، اور حقیقتاً جیویں پروگرام دا نام سچے موتی ہے، او لوگ وی سچے ہوسن اور سچیاں اور کھریاں گالھیں کریسن۔ لیکن سب توں پہلے تمام ناظرین، جتنے ناظرین جھوک ٹی وی کوں ڈیہدے بیٹھن، اج دا ساڈا پروگرام ڈیہدے بیٹھن، اللہ پاک تمام کوں سلامت رکھے اور ایویں فیملیاں دے وچ بہہ کے، اپنے گھراں دے وچ بہہ کے جھوک ٹی وی کوں ڈیہدے رہو۔ لیکن پروگرام کوں تساں شیئر کیتا کرو، لائک کیتا کرو، کمنٹس کیتا کرو، کیونکہ پروگرام کوں شیئر کرن نال ساکوں طاقت ملدی ہے اور ساڈی دولت جیہڑی ہے سب توں وڈی، او پروگرام دا شیئر کرنا ہے۔ خواتین و حضرات، پروگرام سچے موتی اور سچے موتی دے وچ میکوں اج ہک اوں سیانے سوڈے دی، اوں سمجھدار دی ہک کہانی، ہک گالھ یاد آ گئی، جیندا ناں ہے سعادت منٹو۔ سعادت منٹو نے کیا آکھا، کیا فرمایا؟ یقیناً، یقیناً تہاکوں بڑا اچھا لگدا پیا ہوسی۔ کیا آکھا ہے؟ خواتین و حضرات، سعادت منٹو نے کیا لکھا؟ انہیں لکھا کہ ہک ڈیہاڑ ہک شخص دی طبیعت بڑی بے چین ہئی، بے قرار ہئی، پریشان ہئی۔ او ڈاکٹر کول گیا اور ڈاکٹر کوں ونج کے آہدا کہ ڈاکٹر صاحب، میری نبض چیک کرو، میری طبیعت چیک کرو، ڈیکھو ہاں کہ میرے کوں کیا ہے۔ خواتین و حضرات، ڈاکٹر نے اوندی طبیعت چیک کیتی۔ ڈاکٹر نے اوکوں آکھا کہ میاں، تیکوں تاں کجھ ہی کائنی۔ انہیں آکھیا، نہیں ڈاکٹر صاحب، میں بیمار ہاں۔ اچھا، اچھا، ڈاکٹر نے آکھیا، اچھا یار، توں بیمار ہے تاں تیری مرض میری سمجھ نہیں آندی پئی، توں ایویں کر کہ توں سریلے سریلے، پیارے پیاریاں آوازاں دے لوگاں دے گانے سنے کر۔ خواتین و حضرات، او گھر گیا، انہیں میڈم نور جہان دے گانے، انہیں مہدی حسن دے گانے، انہیں پٹھانے خان دے گانے، مطلب، انہیں منصور ملنگی دے گانے، انہیں جتنے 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 سریلے لوگ اوندی سمجھ دے وچ آندے ہن، انہاں ساریاں دے گانے سنے۔ لیکن ول وی او بندہ، اوندی جیہڑی بے قراری ہئی، بے چینی ہئی، او یقیناً ختم نہ تھئی۔ او ول ڈاکٹر کول آیا، ڈاکٹر صاحب، جیہڑا علاج تساں دسیا ہے، او میں کیتا ہے، لیکن اوندے نال میں ٹھیک نہیں تھیا۔ ڈاکٹر خود بڑا پریشان تھی گیا، بڑا سوچن تے مجبور تھی گیا کہ یار، لوگ بزرگ سیانے ڈسیندن کہ موسیقی روح دی غذا ہے۔ اچھا، ڈاکٹر کجھ دیر سوچن توں بعد اوکوں ہک ڈاکٹر نے مشورہ دتا، یار، توں اتنا ہی بیمار ہیں، تیری بیماری میری سمجھ نہیں آندی، تاں توں ایویں کر کہ فلاں شہر دے وچ ہک ڈرامہ لگا ہے، اوندے چ ہک ایسا آرٹسٹ ہے، ہک ایسا فنکار ہے، ہک ایسا کلاکار ہے، ہک ایسی شخصیت ہے کہ جیہڑی دنیا کوں خوشیاں ونڈیندی ہے، جیہڑی دنیا کوں ہاسے ونڈیندی ہے، جیہڑی دنیا کوں محبتاں ونڈیندی ہے۔ خواتین و حضرات، او شخص تھوڑی دیر توں بعد کیا آہدا ہے؟ او آہدا، ڈاکٹر صاحب، جیہڑے فنکار دا، جیہڑے آرٹسٹ دا، جیہڑے کلاکار دا تساں ناں گھندے پئے وے، او میں آپ۔ خواتین و حضرات، او شخصیت کون ہے؟ کیہڑا ایسا آرٹسٹ ہے کہ جنہیں اپنی زندگی دے وچ ڈاکٹراں دی وی مجبوری بن گیا کہ ڈاکٹر وی اوندے بارے چ دسنا مجبوری، یعنی ڈاکٹر اوندے بارے دے وچ دسنا فخر محسوس کریندے ہن۔ آؤ اج تہاکوں اس شخصیت دے نال ملواواں، اوں آرٹسٹ دے نال ملواواں، جنہیں اوں ڈاکٹر کوں آکھا ہے کہ او آرٹسٹ میں ہاں۔ تے آؤ ول ملدے ہیں اوں آرٹسٹ دے نال، اوں فنکار دے نال۔ تساں ونجنا کدے نہیں، ایویں پروگرام کوں ڈیہدے رہسو، آخر تک ڈیہدے رہسو اور جھوک ٹی وی دے نال۔ جی خواتین و حضرات، پروگرام دا نام سچے موتی اور او مریض، اج ہوں جیسے ہی ہک مریض، ہوں جیسا ہک آرٹسٹ میرے درمیان موجود ہے، جنہیں اپنے فن دے نال ہزاراں دی تعداد دے وچ پرستار بنائے۔ جنہیں اپنے فن دے ذریعے لوگاں دے دلاں تے راج کیتا۔ بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ ملتان دے وچ پیدا تھیون والا اک ایسا آرٹسٹ، ملتان ڈبل پھاٹک جانگلہ بستی دے رہون والا اک ایسا آرٹسٹ جنہیں بڑی ساری جدوجہد توں بعد، جنہیں بڑی ساری سٹرگل توں بعد کراچی ورگے شہر دے وچ سٹیج دی دنیا دے اُتے اپنا راج کیتا۔ اوندا ناں ہے منیر تاج۔ اور منیر تاج صاحب، اساں جناب دے تھورائت ہیں، جناب دیاں محبتاں دا بے حد شکریہ۔ اور سچے موتی دے وچ اج جناب جیہڑی شخصیت، جیہڑے ہستیاں میرے نال موجود ہن، دو بڑے سینئر بزرگ میرے نال نال بیٹھے ہن، یعنی اپنے کم دے بزرگ، اپنے فن دے بزرگ۔ احمد نواز سومرو صاحب میرے نال موجود ہن، میں آپ دا تھورائت ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ۔ خواتین و حضرات، اج دی گل بات، کیونکہ پروگرام دا نام سچے موتی ہے، تے اج دے پروگرام وچ بالکل سچی گفتگو تھیونی ہے، پیاری گفتگو تھیونی ہے۔ سب توں پہلے میرے نال منیر تاج صاحب موجود بیٹھے ہن، آپ نال میں گفتگو دا سلسلہ شروع کریساں۔ منیر تاج صاحب، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ جی، الحمدللہ، بالکل ٹھیک ہاں میں۔ اور ایہہ تھوڑی دیر پہلے میں ہک مریض دا واقعہ، ہک آرٹسٹ دا واقعہ۔ جی، میں سن گھدا ہئی۔ اوہ بڑا عظیم فنکار ہے، سعادت منٹو نے لکھا ہے۔ جی۔ اور میں تاں اوندے سامنے کچھ وی نہیں، لیکن تہاڈی اعلیٰ ظرفی ہے کہ تساں میرے کوں اوں جیسے فنکار دے نال ملا دتے۔ اعلیٰ ظرف بڑا وڈا ناں ہے پاک اور انڈیا دا۔ اور بس داستان بننی چاہندی نا کئی بار، اوہ بن ویندی ہے۔ اور جیویں تساں فرمایا، اوویں اوہ گل بالکل میرے نال ملدی جلدی پئی آ۔ یعنی ایندا مطلب ہے کہ سعادت منٹو صاحب دی گفتگو، انہاں دی کہانی تہاڈے اُتے ایں ٹائم فٹ بہندی ہے کہ تساں ایں ٹائم، جی، جی، اوہ مریض ہیوے۔ جی، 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 بالکل ہن تھی گیا۔ اچھا۔ ہن تھی گیا۔ کچھ تھی گیا، کچھ میرے اپنے لوگاں نے، یعنی جیندے شاگرد وی ہن، دوست وی ہن، بانہہ بیلی وی ہن، سب ہن۔ منہ تے آون والے، منہ تے ملن والے کچھ ہن، باہروں کچھ ہن۔ میرے انہاں لوگاں نے میرے کوں کچھ اتنا ضعیف کر دتے کہ میں، یعنی بس ہن طبیعت دے بارے سوچینا تاں یا گھر کھٹ تے پیا یا اج کئی ڈینہاں بعد میں گھروں نکلاں، تہاڈی دعوت تے آیا۔ میرے کوں افسوس کہ میں اپنے ناظرین واسطے پروگرام کریناں جیہڑا جھوک دا، اور جھوک دی طرفوں میرے کوں کافی پذیرائی ملی ہے۔ اور بلکہ میری سنجان بن گیا جھوک۔ اور میں اج کافی ڈینہاں بعد، مہینہ 1.5 مہینے، 2 مہینے بعد اج آیا بیٹھاں۔ اور مینوں لگدا پیا جیویں نواں نواں اج پہلے ڈینہہ آیا۔ منیر تاج صاحب، میں اج روٹین توں ہٹ کے تہاڈے نال گفتگو کریساں۔ اج اوہ تمام گالھیں جیہڑیاں عام اینکر کریندے نیں یا اساں تہاڈے نال پروگرام وچ کریندے ہیں، اوہ توں ہٹ کے اج میں گالھ کرنا چاہنا کہ تساں پاکستان دے بڑے سارے ٹی ویاں دے اُتے تساں پروگرام کیتے۔ پاکستان سٹیج دی اگر گالھ کیتی ونجے، کیونکہ کراچی انٹرنیشنل شہر ہے، کراچی دے وچ وی تساں کم کیتا، پورے پاکستان دے وچ تساں اپنا ماشاءاللہ تہاڈا ہک نام ہے، ٹی وی ہووے، فلم ہووے، سٹیج ہووے۔ جھوک ٹی وی ہک گھر ورگا چینل ہے۔ جی۔ تے جھوک ٹی وی ہک چھوٹا جیہا ادارہ ہے، نہیں، میں سمجھدا کہ بالکل چھوٹا جیہا ادارہ ہے۔ تساں بڑے وڈے وڈے اداریاں چ کم کیتا ہے۔ جھوک دے پلیٹ فارم تے بہہ کے جیہڑے تساں ناظرین دے نال، جیہڑے تساں سرائیکی لوگاں دے نال گل بات کریندے وے، پروگرام اساں کریندے، تے کیسا لگدا ہے؟ تساں ٹھیک فرمایا۔ میں انہاں سہرا سب توں پہلے میں انہاں لوگاں کوں ڈیساں جنہاں دی بدولت میں اج مائیک تے بولن دے قابل تھیاں۔ پہلا حق انہاں دا بندے۔ انور غوری صاحب، انور غوری صاحب سٹیج تے میرے استاد محترم ہن۔ تے ایویں ہی ریڈیو ہک ایسی چیز ہے، جتھاں ریڈیو دے مائیک تے بولن والا بندہ کتھائیں کہیں میدان وچ مار نہیں کھاندا۔ میرے کوں ریڈیو تے میں سمجھ گھنو کہ میں رائٹر بنیا، میں ڈائریکٹر بنیا، تے میرا پچھوں جتنا ہتھ، اداکاری توں ہٹ کے محسن گیلانی دا ہے اور قیصر نقوی صاحب دا ہے، شاید کہیں دا ہووے۔ قیصر نقوی صاحب میرے اج وی استاد محترم ہن، مردے دم وی استاد محترم رہسن۔ اور ریٹن دے وی، ڈائریکشن دے وی۔ تے محسن گیلانی صاحب تاں او میرے ٹیچر ہن، جیہڑے دوستاں دی طرح، بھراواں دی طرح اج تک میرے نال رہ گئے۔ لیکن اوہ وی شاید ہن میری بیماری دی وجہ نال میرے نال کھلاسا یا تنقید برداشت کر ویندن، یار پرانا بیلی۔ انہاں کوں ایڈی جرات نہیں ہوندی، انہاں دی اوندے نال ایویں گال کریندے ہوئے۔ اور میرا ہر ہاسا مذاق سہہ ویندن۔ تے میں اج جو لکھدا، ایہہ سب تہانوں انہاں دا دسیا ہے۔ اور روحانی میرے استاد رٹن وچ اصغر ندیم سید ہن۔ واہ۔ جنہاں میرے کوں آکھیا ہی، ہک گل یاد رکھیں، جدن ڈرامہ لکھیں، ڈرامے دی کوئی لائن آخری صفحے دی لائن نال ہی نہ ملدی ہووے۔ واہ، واہ، واہ۔ اور ہک واری جیہڑا واقعہ لکھ ݙتے یا چار لائناں لکھ ݙتے نی، پنجویں لائن توں گھن کے آخری صفحے تک لائن دوبارہ نہ لکھیں۔ کیا بات ہے۔ میری کوشش ہوندی ہے کہ میں نویں توں نواں ڈرامہ لیواں، اور میں کئی فلم دی کاپی نہیں کرنا چاہندا، نہ ہی میرے کول تھیندی ہے۔ اگر کاپی کرن والا ہوندا تے شاید اج سب توں وڈا فنکار میں کھڑوتا ہوندا تھیٹراں دے اتے، جیہڑے اج کل تھیٹراں دے اتے ماں بھین کھڑے کریندے۔ اوہے لاہور، اوہے کراچی، اوہے پشاور، اوہے اتھاں، اوہے قبلہ وچ، اوہے چیزاں، اوہے کنورٹ کر کے اردو پنجابی لینگویج استعمال کیتی ویندی پئی ہے۔ ساڈے کول نہیں تھی۔ منیر تاج صاحب، میں جناب دے نال بڑی ساری گفتگو کرنا چاہندا پیا وی، لیکن تساں تاں میرے خیال ہے میرے جیہڑے سوال ہالے میں کرنے ہن، انہاں دا جواب ہی میرے کوں پہلے دے دتے۔ میں تاں پہلا ہی میں چھوٹا جیہا ہک سوال کیتا ہے پروگرام دی ایویں آغاز دے وچ آون واسطے، کیونکہ ساڈے نال سینئر قوم پرست احمد نواز سومرو صاحب بھی تشریف فرما ہن اور آپ دا آرٹ دے حوالے دے نال ایک بہت بڑا نام ہے اور ایویں جناب احمد نواز سومرو صاحب دا قوم پرستی دے حوالے دے نال یقیناً بڑی ساری جدوجہد ہے۔ جی، جی، جی۔ اور جھوک ٹی وی بیسیکل انہاں لوگاں واسطے نہیں ہے کہ جنہاں لوگاں دے تلے پنجارو ہن، لینڈ کروزر ہن یا وڈیاں وڈیاں گاڈیاں۔ جھوک ٹی وی سچے لوگاں the channel ہے۔ جی، بالکل۔ اور ایہہ غریباں دی آواز ہے، ایہہ مطلب مظلوماں دی آواز ہے، ایہہ اوں طبقے دی آواز ہے کہ جیہڑے طبقے کوں ٹی وی چینل والے سڈنا تے بڑی دور دی گل ہے، اتھاں انٹری وی نہیں کرویندے۔ جی، جی، جی۔ میں سوال کیتا ہے کہ تساں بڑے سارے چینلاں تے کم کیتا، بڑے سارے ماشاءاللہ تساں ایز اے ڈائریکٹر بہت سارا کم کیتا، ایز اے رائٹر بہت سارا کم کیتا، ایز اے آرٹسٹ کمال دے تساں آرٹسٹ وی۔ میں مطلب تہاڈے بارے چ کیہڑی کیہڑی تعریف کراں کہ اللہ رب العزت نے مطلب تہاکوں اتنے ہک گناں توں نوازا ہے کہ اج ہک آرٹسٹ، ہک چھوٹا جیہا آرٹسٹ جیہڑا نا تھوڑا جیہا کم کر گھنے تے اوندی گردن وچ 17.5 فٹ the سریا آ ویندا ہے۔ تساں ہک پیک تے ونج کے as a director, as a writer, as a artist اور ماشاءاللہ جیہڑا کریکٹر تساں کیتا ہے، اج وی اگر میں وی اگر بہہ کے دیکھاں تاں میرے کوں ایویں لگدا ہے جیویں منیر تاج واسطے بنے۔ تہاڈا ہک کریکٹر اج تک اکثر جھوک دے پروگراماں دے وچ لوگاں دی کالاں آندیاں تے اوہ لوگ آہدے جی چاچا ممدن نہیں آیا۔ جی، جی۔ ٹھیک ہے۔ مقصد میرا آکھن دا ہی، میں پروگرام دے آغاز وچ ایہہ گل کرنا چاہندا پیا کہ جدوں تساں جھوک ٹی وی تے آ کے پروگرام کریندے وے، جھوک ٹی وی ہک چھوٹا جیہا چینل ہے، چھوٹا جیہا ادارہ ہے، یعنی ہک چھوٹی جیہی کلی ہے، میں تے ایکوں سمجھدا کہ ہک غریب وی کلی ہے۔ تے کیسا محسوس تھیندا ہے ہک ایڈا وڈا نامور آرٹسٹ، ہک ایڈا نامور سٹار؟ میں وڈے اسٹیشن توں اتنا پاپولر نہیں تھی سکا کہ جیہڑا لوگاں واسطے ہک نکی جیہی جھونپڑی ہے، کلی ہے، اوندے چ میں اتنا لوگاں مشہور تھی گیا جو حد تھی زیادہ۔ پر میرے واسطے تے جھوک منہ ہے نا۔ خواتین و حضرات، ایویں گفتگو دا سلسلہ جاری و ساری راہسی۔ احمد نواز سومرو صاحب، السلام علیکم جناب، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج کیسے ہیں سائیں؟ سائیں، وعلیکم السلام سائیں رضوان حسین صاحب تے سائیں ساڈی دھرتی دا مان، سائیں منیر تاج صاحب، میرا بہت بہت سلام تھی گیا۔ وعلیکم السلام۔ ہاں سائیں رضوان بھائی، کیا حال ہے؟ ماشاءاللہ سائیں۔ جی، اللہ دا کرم، شکر تے الحمدللہ۔ احمد نواز سومرو صاحب، اج اساں روایت توں ہٹ کے کجھ گالھیں کرنا چاہسوں۔ تھوڑی جیہاں اساں روٹین توں ہٹ کے گالھیں کریسوں کہ جیہڑے مطلب عام پروگراماں دے وچ وی اینکر مختلف سوالات کریندے۔ جی، جی۔ میں اج پہلا سوال تہاکوں ایہہ کریساں کہ صوبہ سرائیکستان دے قیام واسطے اساں 23 ضلعیاں دا کلیم کریندے سے کہ اساں 23 ضلعے سرائیکی وسیب دے، اور ایندے وچ شک وی کائنی کہ 23 ضلعے وسیب دے نیں۔ تساں کیا سمجھدے وے کہ جیہڑیاں ساڈیاں تنظیماں، ساڈیاں جیہڑیاں مطلب اتھاں صوبہ سرائیکستان دے علاقے دے وچ یا علاقیاں توں باہر کم کریندیاں پئیاں، اساں انہاں 23 ضلعیاں دے وچ اپنی مطلب تنظیم سازی دے حوالے دے نال کتنے پرسنٹ کامیاب تھئے؟ رضوان حسین قلندری صاحب، سوال تہاڈا بڑا اہم ہے اور اج تہاڈا پروگرام ہے سچے موتی۔ سچے موتی۔ اور منیر تاج صاحب نے جیہڑی گفتگو کیتی ہے اور اتنی سچی کھری گفتگو کیتی ہے، اور ایہہ وڈے بندے دا کم ہے کہ کہیں چیز دا اعتراف کرنا۔ اور منیر تاج صاحب اج انہاں دوستاں دا، انہاں استاداں دا برملا اعتراف کریندے پئے، نہیں تاں لوک تاں آہدن کون استاد ہے تے کون کوئی نہیں۔ تاں میں منیر تاج صاحب نے جیویں اج سچے گالھیں کیتے، تاں میرا خیال ہے میرے کوں وی اوویں سچا جواب ڈیونا پوسی پروگرام دے مطابق۔ جی سر۔ گالھ ایہہ ہے سئیں، ساڈا کلیم 23 ضلعیاں تے ہے اور پاکستان سرائیکی پارٹی ایں وقت سب توں زیادہ تنظیم سازی دے حوالے نال جیندے مختلف اضلاع دے یونٹ ہن، او پاکستان سرائیکی پارٹی۔ اور ساکوں جیہڑے مشکلات ہن، جیویں ساڈے ایں ادارے کوں مشکلات ہن، جھوک کوں۔ جی۔ پاکستان دے وچ ظلم ایہہ تھئے کہ سیاسی جماعتاں نے سیاست وچ ہی کرپشن پھیلائی ہے، یعنی کہ ووٹاں دی خرید و فروخت یا پجارو، ایہہ او نظریے کوں انہاں نے مکائے۔ اور مطلب ہے کہ او سرمایہ دار، جاگیردار، وڈیرے جیہڑے پجارو والے ہن، لوکاں کوں انہاں دے پچھوں لا ڈتے۔ اج ایویں ہی اوہ مشکلات سرائیکی قومی تحریک کوں ہن کہ ساڈے جیہڑے معاشی معاملات ہن، او جتنے ساڈے کول ہوندن، او اساں ذاتی طور تے خرچ کریندے ہیں، اور جتنی ساڈی وسعت ہے، جتھے تائیں اساں پہنچ سکدے ہیں، کہیں ویلے اساں ٹانک ہوندے ہیں، کہیں ویلے دیرہ اسماعیل خان، کہیں ویلے بھکر، کہیں ویلے لیہ، کہیں ویلے میانوالی، کہیں ویلے کراچی، کہیں ویلے جناب عالی ڈی جی خان، کہیں ویلے رحیم یار خان، جتھے جتھے ویندے ہیں، تاں میں سمجھنا کہ سرائیکی قومی تحریک دے اندر مالی پوزیشن، تساں آہدے پئے میرا ادارہ چھوٹا ہے، عمل وڈا ہوندے۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات۔ چھوٹا بندے دا کردار ہوندے، چھوٹا بندے دا سوچ ہوندی ہے، چھوٹی بندے دی اپنی او منفی چیزاں ہوندن جیہڑا بندے کوں چھوٹا کرے نا۔ ایہہ جھوک جیہڑا ہے، ایہہ بہت وڈا ادارہ ہے جیہڑا ایں وقت سرائیکی قوم دی شناخت دی، کروڑاں لوکاں دے حقوق دی گالھ کریندا کھڑے۔ ایہہ کیویں چھوٹا تھی سکدے؟ جی، جی۔ ایہہ بہت وڈا ادارہ ہے۔ بالکل، بالکل۔ اور کدہیں وی ایں ادارے کوں تساں چھوٹا کدہیں وی نہ آکھائے۔ نہ آکھائے۔ اور تساں وی چھوٹے کوئی نہیں۔ اگر تساں اج چھوٹے ہوندے تاں ول نہ میں اتھاں بیٹھا ہوندا، نہ منیر تاج بیٹھا ہوندا تے نہ تساں بیٹھے ہوندے۔ سچی گل۔ تساں وڈے لوک ہیوے اور تساں سچے لوک ہیوے۔ اور اج جیہڑی تساں سچی گل کیتی ہے، ایہہ جیہڑے بہت سارے، ہک تاں سئیں پاکستان سرائیکی پارٹی سرائیکی قوم دی سب توں پہلی باضابطہ سرائیکی قومی سیاسی جماعت ہے۔ ٹھیک ہے۔ اور اوندے بعد بہت سارے دوستاں نے تنظیماں بنائن، اور انہاں تنظیماں دے بناون the logic اے سی جتنی تنظیماں ہوسن اتنا زیادہ کم تھیسی۔ میں سمجھنا جتنی تنظیماں زیادہ بندے پن اتنا کم گھٹ تھیندا پئے، بلکہ ایہہ سرائیکی قومی تحریک دی راہ دے وچ سپیڈ بریکر ہن۔ مثلاً تساں ڈیکھ گھنو کہ ہک بندہ 100 میل دی سپیڈ تے آندا پئے تے اگوں سپیڈ بریکر ہے تے اوکوں بریک لاونی پوندی ہے۔ ایویں ہی پاکستان سرائیکی پارٹی جیہڑے لے گئی ہے، کجھ دوستاں نے دانستہ، کجھ غیر دانستہ طور تے تنظیماں کوں بنائے اور اوندی سپیڈ کوں روکن دی کوشش کیتی ہے، اور ہن وی او کوشش اوویں جاری ساری ہے۔ اور اساں بہرحال اوندے توں گھبراندے تاں نہیں، لیکن تحریک نے جتنا ساکوں عزت، مقام، سنجان ڈتی ہے، میں برملا آہدا پیاں کہ اساں تحریک واسطے اتنا کم احمد نواز سومرو صاحب، تساں میکوں خود موقع دتا ہے، گال وچ بڑی خوبصورت تساں گال کر گئے کہ بہت ساریاں تنظیماں بنیاں، بہت ساریاں تنظیماں بندیاں پئیاں۔ ساڈا، میرے خیال دے مطابق جتنیاں تنظیماں ہن، جتنیاں چھوٹیاں وڈیاں جماعتاں، پارٹیاں ہن، انہاں دا نعرہ، انہاں دا سلوگن، انہاں دا منشور صوبہ سرائیکستان دا قیام۔ یعنی ساریاں دی گال ایہہ ہے، جڈن وی کہیں کوں کہیں پلیٹ فارم تے سندے ہیں، کہیں دی گال سندے ہیں تے او آہدا جی صوبہ سرائیکستان دا قیام ساڈا مقصد ہے۔ تے یقیناً جڈن ساڈا مقصد ہے کہ ول ساکوں بہت ساریاں چھوٹی چھوٹیاں دکاناں بنا کے، چھوٹے چھوٹے اپنے، مطلب اپنے، میں تے ایویں آکھساں، بے شک میرے دوستاں کوں ایہہ گال بری لگے، کہ چھوٹی چھوٹیاں دکاناں، چھوٹی چھوٹیاں او اپنی شہرت دیاں ہٹیاں بنا کے، مطلب اساں اپنی قوم کوں کیہڑے پاسے گھدی وینے ہیں، جبکہ اساں ایہہ وی کلیم کرینے ہیں کہ سرائیکی قوم پاکستان دی سب توں وڈی قوم ہے۔ سرائیکی قوم اتنی وڈی ہون دے باوجود کہیں لے ساڈیاں دھیاں کراچی دے وچ کماندیاں پئیاں، کہیں لے ساڈیاں دھیاں اسلام آباد وچ کماندیاں پئیاں۔ مطلب ایہہ کہ اج اساں اپنی، ساڈی قوم دے کہیں ہک بیٹی دے نال کسے قسم دی زیادتی ہو ونجے تے یقیناً اساں، میرے خیال دے مطابق اوندا مقدمہ نہیں لڑ سکدے۔ اساں 8-9 کروڑ عوام دا مقدمہ لڑنا ہے تے یقیناً ساکوں اتھاں یک زبان اور یک جان ہو کے ایہہ لڑنا پوسی۔ جی سر۔ سئیں، گزارش ایہہ ہے بے روزگاری دنیا دی سب توں وڈی بیماری۔ جی ہاں۔ اور اوندے بعد ایں خطے دا استحصال، لوکاں دا استحصال۔ کوئی بندہ چاہندے کہ میں اپنا وطن چھوڑ کے پردیس وچ ونج کے کماواں، اگر اتھاں اوکوں روزگار ملدا؟ ٹھیک ہے۔ ایہہ سارے جیہڑے حکمران ہن، اور حکمران او جیہڑے اقتدار والے اپنے جماعتاں ہن، انہاں نے پری پلان ایں خطے دا استحصال کیتا ہویا ہے۔ ٹھیک ہے۔ اچھا، اوں استحصال دے نتیجے دے وچ انہاں لوکاں کوں او سارے تے انہاں نے مسلط کیتا ہویا ہے، جیہڑے لوک انہاں دے آلہ کار ہن۔ اتھے سارے سردار ہن تے لاہور تے اسلام آباد والے نے چوکیدار ہن۔ ساکوں ٹرک دی بھرتی دے پچھوں لایا ہے۔ ایہہ جیہڑا ہے، ایہہ تاں پورے مطلب ہے کہ تمام بنہاں قوماں دے وی بچیاں ہن جیہڑے کم کریندے، صرف سرائیکی بچیاں کم نہیں کریندے، لیکن میرے خطے دے وسائل کوں ایں بے دردی نال لٹے نے، ایں بے دردی نال لٹے نے کہ میرے کوں اپنے ہی وطن تے، اپنے ہی خطے تے روزگار دی نہ ہوون دی وجہ توں میرے کوں پردیس ونجنا پوندے۔ اور اوندی ساکوں نقصان کیا تھیندے؟ جیہڑے سندھ دے ساڈے دوست ویندن، ساڈے لوک ویندن، نوجوان ویندن، کاروبار کرن ویندن، بلوچستان وچ ویندن، جتھاں ویندن، انہاں کوں پنجابی سمجھ کے نفرت کیتی ویندی ہے۔ اور کئی ویلے ساکوں بلوچستان وچوں، ڈیکھو نا، ہن بلوچستان مزدور کم کرن ویندن، انہاں کول پچھدن، "کتھوں آئے ہو؟" آہدن، "جی، پنجاب وچوں آئے ہیں۔" او انہاں کوں ڈس گولی مریندن۔ لیکن احمد نواز سومرو صاحب، میں جناب معذرت نال، تساں ساڈے بزرگ ہو، سینئر شخصیت ہو، جی۔ ساڈے سر دا تاج ہو۔ تہاڈی ایں گال نال میں بالکل اتفاق کائنا کریساں کہ ٹرک دی بتی دے پچھوں ساکوں لا دتا گیا۔ اوندی وجہ اے، ڈیکھو، ساڈیاں جیہڑیاں اتھاں جماعتاں کم کریندیاں پئیاں، جیہڑے اتھوں دے لیڈران ہن، او وی کوئی غریب کوئی نہیں۔ او کوئی، اللہ معافی کرے، او اے کائنی ہن، اللہ رب العزت نے انہاں کوں، ڈیکھو، اللہ پاک جڈن کہیں کوں دولت ڈیندے نا، تاں کہیں مقصد واسطے ڈیندے۔ اللہ رب العزت جڈن کہیں کوں کوئی، مطلب، کہیں حوالے نال نوازدا ہے۔ جیہڑے لوگ ساڈے اپنے لوگ ہن، میرے کوں تاں انہاں لوگاں دی سمجھ نہیں آندی کہ ڈیکھو نا، تساں اساں جڈن گال کرینے اپنے خطے دی اور خطے دے درداں دی اور خطے دے مسائل دی، ول اساں جنہیں ٹرک دی بتی دی اساں گال کرینے، ساڈے اپنے لوگ تاں انہاں دے نال کھڑ کے فوٹو چھکویندے کھڑے ہوندے ہن، ساڈے اپنے لوگ انہاں نال کھڑنا فخر محسوس کریندے ہن۔ یقیناً جڈن تساں دشمن کوں دشمن نہ سمجھسو، جڈن تساں جیہڑی اپنی ماں بولی دا دشمن ہے، اپنے خطے دا دشمن ہے، تہاڈے حقوق دا دشمن ہے، تساں اوندے نال کھڑ کے سیلفی یا تصویر بنواونا فخر محسوس کریسو تے ول یقیناً ول میرے کوں نہیں سمجھ آندی، ول ایندا مطلب ہے کہ اساں خود ہی اپنے خطے دے دشمن ہیں۔ میں تہاڈی ایں گال نال 101% متفق ہاں کہ میں منیر تاج نال فوٹو چھکواواں تے میں وڈا ہوساں۔ میں اپنی قوم دے مزدور نال فوٹو چھکواواں، میں وڈا ہوساں۔ اگر میں انہاں ظالماں دے نال کھڑ کے فوٹو چھکویناں تاں میں چھوٹا لگساں۔ میں انہاں نال کھڑ کے وڈا نہیں تھی سکدا۔ میں تہاڈی ایں گل نال 100% متفق ہاں، لیکن بئی گل ہے کہ جیکوں اللہ تبارک و تعالیٰ نے دولت دتی ہے تے اوں دولت دے استعمال دا اوکوں صرف نہیں آندا، او اپنی ذات دے اتے خرچ کریندے، اپنی نمود نمائش تے خرچ کریندے، نال والا ہمسایہ بھکا بیٹھے، اوکوں تے ہوندا حساب ڈیونا پوسی۔ دولت، اے دیکھو، ہن اتھے بہت سارے لوگ ہن ملتان وچ، پورے سرائیکی وسیب وچ، چلو من گھدا سہی، بہت سارے یوٹیوب دے چینل بنے ہوئے ہن، لیکن او ایں طریقے نال تاں کم نہیں کریندے پئے جیہڑے طریقے نال تساں کریندے بیٹھے ہو۔ تساں اک سٹوڈیو بنائی بیٹھے ہو، لوگاں کوں سڈیندے ہو، پروگرام کئی ویلے کئی ناں دا پروگرام ہے، کئی ویلے کئی ناں دا پروگرام ہے۔ تساں سرائیکی شاعراں کوں، سرائیکی فنکاراں کوں سڈیندے ہو سارے، ٹھیک ہے نا؟ مطلب ہے کہ اے وڈا کم ہے۔ ہن تہاکوں اللہ نے او مقام دتے، تہاکوں اک چن گھدے بھئی تساں ہی مظلوم بے کس لوکاں واسطے کیا آواز چاونی ہے، اوں آواز کوں تئیں کیا پہنچاونا ہے؟ کہیں بئے دی ڈیوٹی کیوں نہیں لگی؟ کہیں مالدار دی ڈیوٹی کیوں نہیں لگی؟ کہ اللہ میاں وی چیزاں کوں چندے، اوندا چناؤ ہے۔ اچھا، بئی گل ہے کہ اساڈے دوست جیہڑے ہن، آہدے تے سارے سرائیکی سرائیکی ہن، لیکن میرے کوں اے دسو، ہن میں تہاڈے مقابلے چینل بنا پاواں تاں میں آکھاں جی میرا مقصد ایہو ہے، جیہڑا مقصد رضوان صاحب دا ہے۔ جیہڑے ویلے کوئی بندہ میرے کول پچھسی رضوان صاحب دے بارے چ، تے میں اوندی رضوان صاحب دی تعریف کریساں؟ نہیں، کراں نہیں کریساں۔ میں کریساں؟ کوئی نہیں۔ تاں میں گلہ کریساں۔ تے اے جیہڑے تنظیماں بندے نے یا بنوائے ویندے نے، بندے نے یا بنوائے ویندے نے، او بنوائے ہی واسطے ویندے نے کہ تساں جیہڑے اقتدار والے ہوندے نے، جیہڑے اقتدار تے قابض ہوندے نے، او آہدے نے بھئی لوکاں کوں تقسیم کرو۔ احمد نواز سومرو صاحب، تہاڈی گال اتھاں تنظیماں توں شروع کریسوں میں، کیونکہ ساڈے درمیان منیر تاج صاحب موجود ہیں۔ پہلے سے منیر تاج صاحب، ہاں، ساڈے واسطے۔ تنظیماں توں ہی تہاڈی گال کوں کنٹینیو کریساں انشاءاللہ تعالیٰ میں۔ منیر تاج صاحب، آرٹسٹ، فنکار، اسٹیج ہووے، ٹی وی ہووے، فلم ہووے، ڈرامہ ہووے، جدوں او آرٹسٹ اپنے گیٹ اپ وچ ہوندا ہے، سکرین تے کھڑا ہوندا ہے، اوندے بڑے سارے پرستار ہوندے نے، بڑے سارے چاہن والے ہوندے نے، اور بڑیاں ساریاں اوکوں، یعنی اوکوں شان و شوکت دتی ویندی ہے۔ جدن اوہ آرٹسٹ کہیں مشکلات دا شکار ہووے، کہیں پریشانی دا شکار ہووے، اور آرٹسٹ معذرت نال ہمیشہ مشکلات دا شکار ہی رہیے۔ آرٹسٹ ہمیشہ گھر دی کہیں لے کنی توں پریشان ہے، کہیں لے بجلی دے بل توں پریشان ہے۔ آرٹسٹ دا ایڈا وڈا نام ہوندا ہے، ایڈا وڈا بگ سٹار ہوندا ہے، لیکن اپنے رہن واسطے گھر وی کائنی ہوندا۔ کہ جیندی جاگدی مثال ہے غفور ملک صاحب، ساڈی دھرتی دا مان۔ میں تاں اوکوں فخر سرائیکستان آہدا کہ غفور ملک صاحب نے 40 سال پہلے ونج کے کراچی ورگے شہر دے وچ اپنی ماں بولی دا، ماں دھرتی دا پرچار شروع کیتا، اپنی ثقافت اور اپنی کلچر کوں کتھاں تک گھن کے گیا، یعنی بیرون ملکاں تک، دبئی، سعودیہ، کیہڑے کیہڑے ملکاں تک اس شخص نے کوشش کیتی۔ لیکن بدقسمتی دے نال اج غفور ملک صاحب دنیا فانی توں کوچ کر گئے، اوندا اپنا گھر وی کائنی۔ تساں کیا، مطلب، کیا جواب دیسو کہ جدن فنکار، سٹار، ثقافت، کلچر کوں پروموٹ کریندا کھڑا ہوندا ہے، ادن تے اوندے واسطے بڑے بڑے پھلاں دے ہار، بڑی اوندے واسطے مطلب نظام ہوندا ہے، لیکن جدن او کئی مشکلات دے وچ ہوندا ہے تے اوندا لوگ حال ہی نہیں چیندے؟ رضوان صاحب، میں ایں گل دا جواب تاں تاں ڈیواں کہ میں کچھ ہائی سوسائٹی اپنائی ہووے۔ میرے کو 40 سال تھی گئے ایں فیلڈ نال۔ 40 سال دے وچ آؤ میرا گھر دیکھ گھنو، میرے گھر دے کندھاں دیکھ گھنو، میرے گھر دے دروازے دیکھ گھنو۔ ایں ٹائم دو میرے نونہاں، دو میرے پتر ہن، ہک پتر دی دھی ہے، ہک پتر دا بال تھیوݨ والا ہے۔ اللہ حیاتی اللہ دے۔ کچھ مہینے بعد۔ تے میں بڈھا آدمی، میں جتھوں تک کم کر سکدا ہاں، کریندا رہ گیا، ڈینہہ رات فن دی خدمت کیتی ہے۔ ایں فن دی خدمات دے وچ میں کوئی رات، کوئی لمحہ ایسا نہیں چھوڑیا کہ اگر میں کہیں دا دل دکھایا ہووے یا اوندے نال میں زیادتی کیتی ہووے۔ اگر اچانک ایسا کر وی بیٹھا ہوساں تے شاید میں 5 منٹ بعد احساس تھیا ہوسی میکوں، میرے ضمیر نے میکوں تھپڑ مارے ہوسن اور میں اوندے کولوں ہتھ جوڑ کے معافی منگی ہوسی۔ لیکن 40 سال دے وچ میں اتنا مرتبہ تاں پاتا، لوگ آہدے منیر تاج، منیر تاج، منیر تاج، منیر تاج، منیر تاج، منیر تاج۔ لیکن منیر تاج دی حیثیت ایہہ ہے کہ دیکھو ذرا، یعنی زمین وی میری میرے ناں دی کوئی نہیں۔ میں اپنی والدہ دے 3 مرلے دے حصے، جتھاں میری والدہ رہندی ہے، میں اپنی والدہ دے نال رہندا۔ اج 40 سال دے وچ میں اپنا 1 انچ، 1 فٹ زمین اپنے پیسے نال نہیں خرید سکدا۔ لیکن اتھاں ہی سر ہک سوال ہے، دیکھو، تساں 40 سال فن دی خدمت کیتی، 40 سالہ خدمات دے وچ جیہڑی تہاڈی آمدن آئی، جیہڑی تہاڈی انکم آئی، جنہاں تساں لوگاں دے دلاں تے راج کریندے آوے، راج تے تساں اج وی کریندے وے، لیکن اوں ٹائم کیا جیہڑا تہاڈے کول پیسہ آیا، کیا اوں ٹائم معاوضے تھوڑے ہن؟ کیا معاملات ہن؟ جی، میرے چھوٹے بھرا جیہڑے میرے سب توں چھوٹے، سب توں وڈا بھرا میں ہاں۔ اساں نو بھرا ہیں، دو بھیناں ہیں۔ تے نو بھراواں وچ پہلا پتر بھرا میں ہی ہاں۔ یعنی وڈے گھر دے سربراہ تساں؟ جی، جی۔ چھوٹے ہن آ کے 4-5 سال تھئے کجھ کماوݨ لگے، ورنہ میں ہی سارا گھر چاتا ہویا۔ میری جو کماندا، اوہ میں اپنے گھر پورا کریندا۔ یعنی اپنی والدہ نوں وی، جی، والدہ، اپنے بچیاں نوں وی، والد نوں۔ اپنے بہن بھائیاں نوں۔ جی ہاں، جی ہاں، والد نوں وی۔ اور ایں طرح دے اتے میں ایہہ سوچیا نہ ہائی کدے کہ میرے کوں گھر دی لوڑ وی پوسی۔ اج میری والدہ نے حصے سارے پتراں کوں دتے ہن، تے میرا حصہ اوہ آہدی ہے، میں جتھاں رہندی پئی ایہو تیرا ہے۔ کیا بات۔ میں کہیا، اماں ہن لکھ کے تاں ڈے چا۔ اوہ آہدی ہے، لکھے نہ لکھے ہک برابر ہے۔ ایں جہان ہی تیکوں 3 مرلے دا پلاٹ دتا، گھر دتا۔ میں رہندی پئی ہاں تے جتھے ہاں پئی۔ ظاہر ہے، بزرگ ہک درخت ہن، چھاں ہن پین تے، انہاں دی چھاں وچ میں وسدا پیاں۔ تے میں، یعنی میں ڈسیندا پیاں کہ تھڈو میکوں اگر کہیں بے غیرت پیسے دی خوشبو نال، بدبودار پیسے نال کوئی بے غیرتی دا کم کرنا ہوندا تے اج میں کئی کوٹھیاں بنائی کھڑا ہوندا۔ سونے دیاں زنجیراں میرے باہواں وچ ہوندیاں۔ تے جیہڑے کڑے پاتے ہوندے، سونے دے میں پاتے ہوندے۔ لیکن نہیں، ضمیر گوارا نہیں کریندا۔ میرے والد دا نام ملک بہاول بخش۔ میں ملکاں چوں بہاول بخش دی ذات دے اتے او علامہ نم ڈیوݨا چاہندا کہ لوک آکھن کہ تیرا پتر فلاں جگہ تے ونج کے اساں ڈٹھے رات کوں رناں چھوڑ آندے، فجر کوں گھن آندے۔ اج اتنے اتنے فنکار پئے تھے، جنہاں میں کئی فنکار دا ناں نہیں گھننا چاہندا۔ میرا ہاں ڈکھیا ہوئے، بالکل ڈکھیا ہوئے۔ معاشرے دے سامنے او ایویں جیویں معاشرہ تے جیسا فنکار ہی کائنی۔ لیکن نہیں، او فنکاری دا پیسہ علیحدہ کماندن اور ڈیریاں تے جگہ جگہ تے رناں پچا کے اوندا پیسہ علیحدہ کماندے۔ اوئے ہوئے۔ غیرت مند جوان بیٹھے یوسف کامران، غیرت مند جوان ودے ساڈے سید محسن گیلانی، غیرت مند جوان ودے ساڈے استاد محترم قیصر نقوی صاحب۔ ٹھیک ہے نا جی؟ ایہہ او لوک ہن جنہاں لوکاں دیاں بنیاداں او پہلے والے ہن۔ تے کجھ جیہڑے غیرت مند ہن، او شودے ٹر گئے دنیا توں۔ ہن فنکاراں دی غیرت والے پاسے نہ ہو۔ لیکن میں او غیرت دا جنازہ چا چکا، اتنا چا چکا کہ روز سوچنا کہ ایہہ کول میرے کوں مر ونجنا چاہیدا۔ میرے گھر اج میں سب دے سامنے ایہہ اعلان کرنا چاہنا کہ ہک وقت آہی کہ میں پیسے وچ کھیڈدا ہم اور میں اپنے بھین بھراواں واسطے قربان کریندا ہم۔ تے اج ہک او وقت آ گئے کہ میں شوگر the patient ہاں، تہاکوں وی پتہ ہے۔ تے میں اگر دوپہر کوں روٹی نہیں ملدی تے میری طبیعت چھتی تھیون لگ ویندی۔ اور میرے کوں جیہڑے جواب آوے کہ کتھوں کتھوں روٹی، کتھوں کیا، جیہڑی ہائی کھا گھدی سارے نے۔ تے میں اوں ویلے بکھ نال مقابلہ کر کے روندا بیٹھا ہاں۔ میں بالاں دے بچے ہوئے روٹیاں دے ٹکڑیاں کوں چا کے، سبز مرچ کوں چا کے، کٹ کے، انہاں تے لون پا کے، او کھا کے اپنا گزارا بکھ دا کر لیا۔ والدہ میری روندی رہ ویسی کہ میرے پتر نے روٹی نہیں کھادی۔ واحد ہک میرا چھوٹا بھرا میرا علی، او میرا ساتھ دیندا پیا ہر دکھ سکھ وچ، بیماری وچ۔ اور شبیر میرا بھرا، میرا او شبیر بھرا جیہڑا دکھ سکھ کوئی ہووے، کوئی شے گیڑی دوڑی، او میرے کم آسی کھڑا بس۔ منیر تاج صاحب، تہاڈی گل سنن توں بعد، تہاڈی گفتگو سنن توں بعد یقین منو کہ میریاں خود دیاں اکھیں نم تھی گئیاں کہ جویں ساڈے پروگرام دا ناں ہے سچے موتی، اور گفتگو وی سچی اور کھری تھیندی پئی ہے، کوئی ملاوٹ کائنی، کوئی ملاوٹ کائنی۔ لیکن منیر تاج صاحب، معذرت نال ہک منٹ، ملک صاحب، تہاڈے تے آندا پیا سومرو صاحب۔ منیر تاج صاحب، جڈن انسان بڑا سارا عروج دیکھ تے بیٹھا ہوندا ہے، بڑی ساری شہرت دیکھ کے بیٹھا ہوندا ہے، تے اوندے تے اے وقت آندا ہے، او ٹائم یقیناً کیا اوندا دماغ کتھاں چلدا پیا ہوندا ہے، اوندے دماغ وچ کیا کچھ چلدا پیا ہوندا ہے؟ میں ایندے بارے چ تھوڑا جیہا گزارش کر دیواں کہ اللہ پاک نے میکوں زندگی دتی ہے اور اے فیسٹیول سر دے اُتے آندا پیا آرٹس کونسل دا۔ ہک ڈرامہ میری بیٹی، بھتریجی ہے میری، شبیر دی بیٹی، اور ماشاءاللہ او میٹرک ہن پڑھدی پئی ہے۔ اوہنے اوں ڈرامے the one line میں ڈسائی ہے، تیرے عشق نچایا۔ تیرے عشق نچایا۔ جی، اوہنے لکھے۔ اوکوں ڈائریکٹ میں کریندا پیا، ڈائریکٹر میں ہاں۔ ول میرا لکھا ہویا ہک ڈرامہ، اکھ لڑ گئی۔ اکھ لڑ گئی۔ ایز رائٹر منیر تاج، ڈائریکٹڈ بائی یوسف کامران۔ میں ڈو ڈرامے کیتے نا۔ میرا جیہڑا پہلا ڈرامہ میری بھتریجی دا ہے، تیرے عشق نچایا، او میری او تمام زندگی کوں واضح کریندا پیا کہ میں ایں فیلڈ وچ کیویں آیم، کیا کیتم، میں ہک گھر نال کیا کیتم، میں دوجے گھر نال کیا کیتم۔ ڈوہاں گھراں دے چکی وچ پسیا ہویا بندہ اج نہ گھر دا نہ گھاٹ دا ہے، اور او کیہڑی حالت وچ پہنچ گیا۔ جی خواتین و حضرات، جیویں کہ ہن فیسٹیول انشاءاللہ تعالیٰ قریب ہے، 2022 دا فیسٹیول ملتان آرٹ کونسل کریندی پئی ہے۔ اوندے وچ سائیں ہوراں دا ڈرامہ آندا پیا، ضرور تساں اور اساں رل کے دیکھسوں۔ اور اوندے وچ منیر تاج صاحب نے اپنی زندگی the total سفر اوں ڈرامے دے وچ کہانی دی شکل وچ پیش کر دتا ہے۔ تے میں اکثر آہدا ہوناں کہ جیہڑے آرٹ دے نال وابستہ لوگ ہوندے ہن، جیہڑے لکھاری ہوندے ہن، او معاشرے دی داستان، اپنی زندگی دے نال تھئیاں ہوئیاں ناانصافیاں آرٹ دے ذریعے تہاڈے سامنے گھن کے آندے ہن۔ تے جی، احمد نواز سومرو صاحب، جناب۔ منیر تاج صاحب دی جیہڑی گفتگو ہے، ہک تاں میرے کوں شعر یاد آ گئے۔ انہیں آکھیے، یا زہر پینا تے میں مرداں۔ یا زہر پینا تاں میں مرداں، یا کھیر پینا ضمیر مردے۔ ہائے ہائے۔ تاں منیر تاج نے زہر پیتی ہے، ضمیر نہیں ویچیا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ خدا پاک دی قسم ہے، بڑی وڈی گل کر گئے ہو، بڑی وڈی گل کر گئے۔ تاں اے او فنکار ہوندے ہن جیہڑے اپنے دکھاں کوں بھل کے لوکاں کوں کھلویندے ہن اور انہاں برائیاں دی نشاندہی وی کریندے ہن جو سماج دے اندر ہوندی ہے۔ جی۔ لیکن جیہڑے حقیقی خود دکھی ہوندے ہن، انہاں دی داستان جیہڑی اج سنی ہے، تاں مطلب ہے کہ بس میں ہن کیا آکھ سکدا کہ اپنے ہی گراتے ہیں نشیمن پہ بجلیاں۔ ساری زندگی جنہاں نے لوکاں دی خاطر کیتی ہے اور لوکاں نے بس جیہڑا کجھ کیتے تہاڈے سامنے۔ میں تاں دعا کرینا کہ اللہ تبارک و تعالیٰ، منیر تاج صاحب the sugar بھی ہے، دوجا میکوں پتہ لگے کہ انہاں دے اکھیں چ موتیا آیا ہویا، انہاں دا آپریشن بھی ہے۔ اور میں حکومت پاکستان، وزیر اعظم کولوں اور ایں صوبے دے وزیر اعلیٰ کولوں، جیہڑا پنجاب دا وزیر اعلیٰ ہے عثمان بزدار صاحب، میں انہاں کوں گزارش کریساں کہ تساں اپنے خطے دے فنکاراں دی، عمران خان میانوالی دا ہے، او تونسے دا ہے، اے ملتان دے ہن۔ آؤ تہاڈے خطے دے فنکاراں دی جیہڑی حالت ہے، جنہاں نے زندگی ضمیر دے نال گزاری ہے، اج او روٹی واسطے بھی تنگ ہن۔ کیا اساں ایکوں ریاست مدینہ آکھوں؟ میں وی چاہساں کہ صاحب اقتدار وزیر اعظم صاحب، وزیر اعلیٰ صاحب، وزیر اعلیٰ صاحب میرے واسطے کجھ کرن، وزیر اعلیٰ صاحب، تے میں دعا کریساں۔ خصوصی طور تے یا انہاں اداریاں کوں آکھو جیہڑے فنکاراں واسطے بنے ہن، لاہور دے فنکار ہوون، کراچی دے فنکار ہوون، تاں انہاں واسطے تاں سارے مراعات ہن، انہاں واسطے سارے سہولتاں ہن۔ فی الفور۔ اور میری بالکل ہیلپ نہ کرن، باخدا میں آہدا پیاں، میری بالکل ہیلپ نہ کرن۔ میری پٹھ پچھوں ہر تھیٹر توں گھن کے لاہور تک، آرٹس کونسل تک میرا ریکارڈ چیک کیتا ونجے، آیا کہ میں ہاں ہی صحیح فنکار یا نہیں۔ ہاں جی۔ نہیں، نہیں۔ جس ویلے میں سیٹسفائی تھی ونجے، نہیں، نہیں۔ حکومت تھی ونجے اور میری حالت کوں ڈیکھ گھنے، میرے کوں چند دن دی مزید زندگی چاہیدی ہے، ساتھ چاہیدے۔ اللہ تعالیٰ زندگی اور موت دا وارث ہے، لیکن میں حالی کجھ کرنا چاہنا تے میرے کوں زندہ رکھن واسطے میری اتنی ایک امداد ضرور کیتی ونجے کہ میں اپنی خوراک بھی استعمال کر سکاں۔ میں تاں او منیر تاج رہ میں حکومت پاکستان دے نال نال سرائیکی وسیب دے تمام لوکاں کوں آکھساں، خدارا، خدارا، ڈیکھ گھنو کہ اگر اساں اپنے لوکاں کوں، اپنے فنکاراں کوں، اپنے انہاں کرداراں کوں جنہاں نے ساڈا ناں، ساڈی زبان کوں روشن کیتے اور ہر سٹیج تے انہاں نے سرائیکی زبان واسطے، اوندی ثقافت، کلچر واسطے کم کیتے، تاں سرائیکی قوم دا او فنکار اج ایں حالت وچ ہووے اور اساں گھر وچ سکھ دی روٹی کھاؤں، تاں میرا خیال ہے او روٹی نہ ہوسی۔ تساں جاندے ہوسو کہ شاکر شجاع آبادی دی پچھلے ڈینہاں حکومت نے مدد کیتی ہے۔ جی۔ شاکر شجاع آبادی۔ جی۔ میرے کوں اچھی طرح یاد ہے کہ گلوکار گاندے ہوندے ہن شاکر شجاع آبادی کوں۔ جی۔ تہاڈے نال ہی ملاقات تھئی ہے۔ جی، بالکل۔ تساں سنیا وی ہوسی کہ انہیں آکھیا، میں منیر تاج ہاں، منیر تاج شاکر شجاع آبادی۔ کوئی شک نہیں۔ بالکل۔ میرے تے جتنا وقت ٹٹا ہویا آئے، میں کدی کہیں کولوں ہیلپ نہیں منگی۔ نہیں، نہیں، اج پہلی واری، حق بندے، اج پہلی واری میڈیا تے بہہ کے گل بیٹھا کرنا کہ شاکر شجاع آبادی کول پچھو، قسم چوا کے، کیا اوندے درد تے لکھے ڈوہڑے میں نویں طرز اپنی کڈھ کے ناہی پیش کیتا؟ پہلا بندہ واقعی منیر تاج ہی، کوئی بیا ہی۔ اور اج جگہ جگہ تے میرے گائے ہوئے ڈوہڑے میری ہی طرز تے گائے ہوئے پن۔ لیکن میرے کوں ایویں سمجھ کیتا گیا کہ جیویں مر چکے۔ میں زندہ رکھنا چاہنا اپنے آپ کوں حالی۔ میں بالکل۔ احمد نواز سومرو صاحب، میں جناب والے پاسے آندا پیاں اور پروگرام دے آخر والے پاسے وی ویندے پئے، جتھوں گال ساڈی ترٹی ہئی، گال تھیندی پئی ہے پارٹیاں دی، تنظیماں دی۔ جی۔ کیونکہ ول میں منیر تاج صاحب ہوراں کولوں آخری پیغام وی گھننا۔ لیکن میں منیر صاحب کوں تاں بالکل انہاں کول آخری پیغام وی گھنسوں۔ میں منیر تاج صاحب نہیں، میں سرائیکی قوم کوں، منیر تاج نہ منگے، میں سرائیکی قوم کوں آکھساں۔ منیر تاج کیوں آکھے؟ میں حکمراناں کوں آکھیا ہے، حکمرانو، منیر تاج دی فی الفور مالی امداد کیتی ونجے تاکہ اپنا علاج کرا سکن۔ انہاں دا اکھیں دا آپریشن ہے، انہاں کوں شوگر ہے، اور بلکہ حکومت پاکستان جتھاں بنہاں کوں ایڈے ایڈے پلاٹ الاٹ کریندی ہے، تے ہک ہی فنکار واسطے کتھے 5 مرلے دا پلاٹ الاٹ کرے۔ ہن سئیں گال کرو رضوان بھائی تساں۔ ہاں جی، آخری جتھوں گال تہاڈا سارا گال دا گفتگو دا سلسلہ ترٹا ہے، کیونکہ اساں پروگرام دے آخر والے پاسے ویندے پئے۔ جی، جی۔ تساں گال کریندے پئے ہوے تنظیماں دی، جی۔ پارٹیاں دی، سرائیکی پارٹیاں دی، سرائیکی تنظیماں دی۔ تے میں گال کوں اتھاؤں ودھارے والے پاسے گھن کے ویساں کہ پچھلے ڈینہاں دے وچ میں کافی سارے رہنماواں دے نال میری کراچی دے وچ ملاقات تھئی۔ جی، جی۔ تے میں انہاں کوں ایک سوال کیتا کہ جیندا ایں ٹائم تک یقیناً میرے کوں کوئی مثبت جواب نہیں ملا کہ اساں، جویں تساں وی ہن گل کر گئے وے کہ اساں ڈھیر ساریاں پارٹیاں بنائیاں، ڈھیر ساریاں پارٹیاں بندیاں پئیاں، اور ڈھیر ساریاں پارٹیاں بنن دے نال کیا تھیندا پئے کہ ساڈے لوگ جیہڑے ہن او تقسیم تھیندے ویندے پئے، جی۔ بلکہ تقسیم در تقسیم تھیندے ویندے پئے۔ جی، جی۔ جبکہ ساڈا مقصد ہک ہے، صوبہ سرائیکستان دا قیام، ساڈی منزل ہک ہے، اساں سارے صوبہ سرائیکستان واسطے جدوجہد کریندے پئے۔ تے ول کیوں نہ، میں مطلب ایہہ تہاکوں وی سوال کریساں کہ کیوں نہ اساں ہک کہیں پلیٹ فارم تے کھڑے تھیوں، ہک کہیں جھنڈے تلے کٹھے تھیوں، ہکا گال کروں۔ اور ڈوجھا، میں ایں سوال دے نال ہی وی ڈوجھا سوال کریساں تاکہ تساں ہک سوال وچ میکوں جواب ڈے سکو کہ اساں جیویں بہوں زیادیاں پارٹیاں بنائی وینے، بنائی وینے، بنائی وینے، میرے خیال دے مطابق تے ساکوں اتنیاں پارٹیاں دی ضرورت کائنی۔ پورے پاکستان دے وچ اگر چار پارٹیاں ہن، چار توں پنج پارٹیاں ودیاں، چھوٹی چھوٹیاں تے بہت ساریاں جماعتاں، بہت ساریاں پارٹیاں بنیاں، لیکن اگر پاکستان دے وچ اتنی ہن تے ساڈا سرائیکی وسیب، ساڈا سرائیکی خطہ تاں پاکستان توں تاں چھوٹا ہی ہے نا، پاکستان دا تاں ہک صوبہ ہے نا۔ تاں ساکوں یقیناً کہیں ہک دے اتے مطلب بھروسہ رکھنا چاہیدا ہے۔ او میں نہیں، میں مطلب او ساری عوام خود فیصلہ کرے کہ کیا پاکستان سرائیکی پارٹی اچھا کم کریندی پئی ہے تے انہاں دے نال کھڑ ونجو، پاکستان سرائیکی اتحاد آئے اچھا کم کریندے پئے نے، انہاں نال کھڑ ونجو، یعنی ایس ڈی پی اچھا کم کریندی پئی، کوئی اینی ون، کوئی پارٹی اگر اچھا کم کریندی پئی ہے، کوئی پارٹی اس خطے دے لوگاں واسطے فائدہ مند ہے، جیندے تے لوگاں سارے کوں اعتماد ہے، تے یقیناً ساکوں ہک جگہ تے کٹھا تھیونا چاہیدا ہے۔ تے سومرو صاحب، کیا فرمیسو؟ سر، گزارش ہے، میں 32 سال توں پاکستان سرائیکی پارٹی چ کھڑا، میں تاں ہک ہی جا تے کھڑا۔ جی ہاں۔ دوجی گل اے کہ ساڈے بانی پاکستان سرائیکی پارٹی، او بیرسٹر ہن، بیرسٹر تاج محمد لنگاہ۔ کیا بات، کیا بات۔ انہاں دی بیٹی ڈاکٹر ہے، پی ایچ ڈی۔ ماشاءاللہ۔ کہیں تنظیم وچ پڑھی لکھی قیادت اتنی ہے؟ واہ واہ، واہ واہ۔ ساڈے پارٹی دے اندر سب دوست پڑھے لکھے، وکلا، دانشور، ادیب، ہر کیٹیگری دے ساڈے لوگ ہن۔ اچھا، ہن اساں کہیں پارٹی تے تنقید نہیں کریندے، لیکن اگر پاکستان سرائیکی پارٹی تاج لنگاہ نے بنائی ہے، ہن جیہڑے سرائیکی قوم پرست کوں گال کرو تو آہدن سئیں بابائے سرائیکستان، رہبر سرائیکستان۔ اساں تاج لنگاہ دا فلسفہ چائی ودے ہیں۔ اچھا۔ اے تساں کہیں نال سوال کرو، اس نے اساں تاں تاج لنگاہ دا نظریہ، بھئی نظریہ تاج لنگاہ دا چائی ودے ہو، اوندی پارٹی چ کھڑوندے نہیں۔ پارٹی چ کھڑوندے نہیں۔ میں ول دعوت، اپنے تہاڈی اج دی گفتگو دے تناظر وچ میکوں جیہڑا تساں موقع دتے جھوک چینل دے اتے، میں دوستاں کوں گزارش کریساں، مہربانی کرن، اے جیہڑے بہت تنظیماں بندے پئین۔ اچھا، پارٹیاں آکھدے اساں پارٹیاں ہیں، اساں پارٹیاں، پاکستان دے الیکشن کمیشن، پاکستان دا جیہڑا موجودہ الیکشن کمیشن ہے، جتھاں رجسٹرڈ پارٹیاں تھیندن، سیاسی جماعتاں، اتھاں صرف ڈو رجسٹرڈ جماعتاں ہن، رضوان بھائی۔ جی۔ پاکستان سرائیکی پارٹی۔ جی۔ اور دوجی ہن جیہڑی تھئی ہے، او تھئی ہے ایس ڈی پی۔ ٹھیک ہے۔ باقی سب تنظیم ہن۔ ٹھیک ہے۔ اچھا، پارٹی دے تقاضے بئے ہن، پارٹی the function بیا ہے۔ دوجی گال اے کہ اساں آہدے ہیں جی اساں سیاست کریندے پئے ہیں، جیہڑا کہ اساں گڑبڑیشن کریندے ہیں۔ اساں سیاست نہیں کریندے پئے بھئی، اساں قوم پرستی کریندے پئے ہیں، اساں نیشنلسٹ ہیں۔ پاکستان دی سیاست دے وچ جیہڑی سیاست ہے، اوندا ہی نہ اساں حصہ ہیں، نہ او سیاست کر سکدے ہیں۔ دوجی گال ہے کہ اساں سمجھنے ہیں بھئی اساں ایم این اے، ایم پی اے بن ویسوں، بہت سارے دوستاں دا اے خیال ہے۔ جی۔ بھئی ایم این اے، ایم پی اے بنن دا کوئی گال کوئی نہیں۔ میں صوبہ منگدا پیاں، سرائیکی قوم دا اختیار منگدا پیاں۔ میکوں صوبہ دیو، میرا سرائیکی قوم دا اختیار دیو، جیویں تساں پاکستان دے اندر سندھیاں کوں اختیار ہے، جیویں بلوچاں کوں ہے، جیویں پنجابیاں کوں ہے، جیویں پشتوناں کوں ہے۔ میں سرائیکی قوم دا اختیار منگدا پیاں اور ایندی خاطر ساکوں ہک لمبی جدوجہد اور قوم نال کٹھا تھی کے احتجاج، دھرنے، جب تائیں طاقتور تھی کے اساں سڑکاں تے نہ کھڑے ہوسوں، او جیہڑے بالادست حکمران ہن، جنہاں نے ساڈے تے قبضہ کیتا ہویا ہے، او طاقت دی زبان سمجھیندن۔ اے جیہڑے تنظیماں ہن، اے ساکوں، بہت سارے تنظیماں ساکوں فائدہ نہیں دیندے پئے، ساکوں نقصان دیندے پئے۔ میں تہاڈی گل نال متفق ہاں۔ میں چھوٹے چھوٹے نہیں، اے سارے میرے وڈے ہن، جتنے تنظیماں بنائی کھڑے ہن۔ میں انہاں کوں گزارش کریساں کہ ڈیکھ گھنو، اگر تساں کرکٹ ٹیم ڈیکھ گھنو، فٹ بال ٹیم ڈیکھ گھنو، ہاکی ٹیم ڈیکھ گھنو، اوندے 11 پلیئر ہوندن اور اوندا ہک کپتان ہوندے، ساری ٹیم کھیڈدی ہے۔ آؤ، پاکستان سرائیکی پارٹی دے نال بانہہ بیلی بنو، تاکہ ہک جماعت، ہک کنفیوژن ختم تھی۔ عام عوام وچ ونجو نا، ایہو سوال ہوندے، رضوان صاحب۔ جی۔ ہیں سئیں، تساں پہلے آپ تاں کٹھے تھیو۔ بالکل ہی بالکل۔ اچھا، ہن میکوں ہک بندے نے کہیں پچھیا، سنا بھئی اج کل کیا کرنا پیا؟ انہاں آکھیا، یار کجھ نہیں کرنا پیا۔ انہاں آکھیا، ول کیہڑی جماعت وچ کھڑے؟ انہاں آکھیا، کیہڑی جماعت وچ؟ ساکوں تاں کوئی پچھدا نہیں۔ تے ول انہیں آکھیا کیا؟ انہیں آکھیا ول تنظیم جا بنینے، آؤ سرائیکی سرائیکی کھیڈوں۔ ایہہ سرائیکی سرائیکی کھیڈن بند کرن۔ احمد نواز سومرو صاحب، گالھ تساں بڑی خوبصورت گالھ کیتی اور پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، کیونکہ آخر دے وچ اساں منیر تاج صاحب ہوراں کولوں کجھ انہاں کول میسج we گھنسوں، کوئی پیغام وی گھنسوں اور انہاں نال کوئی سوالات وی کریسوں۔ میری گالھ ول اتھائیں دی اتھائیں کھڑی ہے کہ جیہڑی گالھ بھئی ہن دوستاں نے شامل تھیونے نا، اساں تاں آہدے پئے وے۔ ہاں، میں ول گالھ اوہا کریساں، بالکل تساں بڑی اچھی گالھ کیتی اور اچھی رائے دتی کہ یقیناً، احمد نواز سومرو صاحب، جیہڑے ساڈے ایہہ چھوٹی چھوٹیاں تنظیماں بنا کے دوست ودے ہن، انہاں دی کدے ایہہ سوچ تاں کائنی کہ سرائیکی صوبہ بنسی تے ساکوں کوئی منسٹری ملسی یا ساکوں کوئی وزارت ملسی یا شاید ایسا کوئی سسٹم ہووے۔ تے دوجی گالھ ہے کہ میں اج ہک سوال، ہک مطلب کڑوا سچ تہاڈے کول پچھنا چاہنا، کیونکہ پروگرام ساڈا سچے موتی ہے۔ جی، جی۔ ایہہ سارے جیہڑے لیڈران ودے ہن، جتنے وی لیڈران ودے ہن، میں ساریاں دی گالھ نہیں کریندا پیا، کیونکہ اوہدے وچ بہت سارے لوگ پڑھے لکھے ہن۔ یقیناً ہک لیڈر بنن واسطے تعلیم دا ہونا ضروری ہے، شعور دا ہونا ضروری ہے، اور اوہدے واسطے اوہ جیہڑے، مطلب جیہڑا اوہدے کول عہدہ ہوندا ہے یا جیہڑا لیڈ کریندا پیا ہوندا ہے، اوہدے اپنے نالج دے وچ، اوہدے اپنے معلومات دے وچ اوہ تمام چیزاں ہونی چاہیدیاں کہ قوم پرستی ہک بئی شے ہے، سیاست ہک بئی شے ہے۔ سیاست اور قوم پرستی دا زمین و آسمان دا فرق ہے پیا۔ قوم پرستی ہوندی ہے اپنے حقوق دی، اپنے خطے دی، اپنے علاقے دی جنگ لڑنی، اپنے علاقے دے حقوق دی جنگ لڑنی، اپنے علاقے دے وچ تھیوݨ والی ناانصافیاں دی جنگ۔ رات پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں تے جی جناب، میری دھرتی دا مان، میری دھرتی دا فخر احمد نواز سومرو صاحب، پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، کیونکہ حالی اساں منیر تاج صاحب ہوراں کولوں پیغام گھننا ہے۔ تاں جی آخر وچ کیا فرمیسو؟ میں بس تہاڈے اج جیہڑے سوالات ہن اور اوہ سوالات ایہہ ہن، اور میں وی اوہدے اتے تہاکوں جیہڑی گالھ کیتی ہے، کیونکہ پروگرام دے مناسبت نال سچے موتی تے سچے گالھیں، تاں ایہہ جیہڑی بہوں ساریاں تنظیماں دا جیہڑا ایہہ بنن ہے، ایہہ سرائیکی تحریک واسطے میں فائدہ مند نہیں تھیا، کیونکہ جیہڑے بندے ہن ول بئے دی گلہ کریندے، تعریف نہیں کریندے۔ اور جیکوں قومی فلسفے دا پتہ وی نہیں ہوندا، اوہ وی آہدے میں رہنما ہاں، ٹھیک ہے۔ لیکن آخری پروگرام دے وچ، آخری سوال و جواب دے وچ آخری گل میں ایہہ وی کریساں کہ ساڈے بہت سارے ساڈے بھرا، ساڈے دوست، ساڈے فخر، ساڈے سر دا تاج، ساڈا مان، ساڈا فخر، اوہ اکثر دوست بئے کوں چھوٹا سمجھدن، اپنے آپ کوں وڈا سمجھدن۔ ایویں ہی یقیناً، کیونکہ میں تاں سمجھدا کہ جیہڑا اساں صوبہ سرائیکستان دے قیام واسطے جب تک اپنے ذات دے خول وچوں ایں طریقے نال باہر نہ آسوں، تے میرے خیال دے مطابق اساں منزل تے نہ پہنچ سکسوں۔ تاں کیونکہ تساں سینئر شخصیت ہیوے، ہیں واسطے تہاکوں ایہو جہا سوال نظریے کوں اساں اگوں رکھنے۔ جی ہاں۔ ذات ساڈی کجھ کوئی نہیں۔ ٹھیک ہے۔ لیکن پرابلم ہے کہ اساں ذات کوں اگوں رکھی کھڑے ہیں، نظریہ کوں پچھوں رکھی کھڑے ہیں۔ بھئی، اساں ایرے دے سلاں ہیں۔ میں تہاڈے کمرے چ بیٹھا، جھوک دے دفتر بیٹھا نا۔ جی۔ ایہہ جیہڑی بلڈنگ بنی ہوئی، جیہڑا پلازہ بنیا ہویا ہے، جی۔ جیہڑا ایندے بنیاداں ہن، اوہ لکے ہوئے ہن۔ جی۔ اتھے ہک کوکا لگیا کھڑے، اوہ نظردے؟ جی۔ جینے پورا وزن چائی کھڑے، اوہ نظردے؟ نہ۔ اوہ ایرے دے سلاں ہن۔ جی۔ تاں قلندری صاحب، اساں ایرے دے سلاں ہیں، ساکوں کوئی خواہش کوئی نہیں۔ واہ، واہ، واہ۔ ساکوں کوئی خواہش کوئی نہیں، ساکوں صرف ایہو خواہش ہے کہ اساں ایرے دے سلاں ہیں، ساڈا اپنا گھر، ساڈا اپنا گھر ہووے، اساں اوں گھر دے سلاں ہیں، اساں دویج ویسوں، ساکوں کوئی نمود نمائش دی ضرورت کوئی نہیں۔ میرے واسطے میرا سرائیکی قومی نظریہ، سرائیکی قومی حقوق، صوبہ سرائیکستان دا قیام، ایہہ سب توں زیادہ افضل ہے۔ میری ذات کوئی کوئی نہیں، میں تاں بے ذات بے نام ہاں۔ میری تاں ذات کوں کوئی نہیں منیندا، میرے ناں کوں کوئی نہیں منیندا، میری حقیقت کوں کوئی نہیں منیندا، میرے کلچر کوں نہیں منیندے۔ اوہ ایں واسطے نہیں منیندے کہ اساں خود جو تقسیم در تقسیم در تقسیم در تقسیم در تقسیم ہے، مشین چلی کھڑی ہے اتھاں۔ جب تائیں ایہہ مشین نہیں رکدی، میں دوستاں کوں پاکستان سرائیکی پارٹی وچ شمولیت واسطے آہداں، آؤ دوستو، کٹھے تھیوں اور اپنی منزل صوبہ سرائیکستان دا حصول اوں ویلے تھیسی جیہڑے ویلے ساڈی ہک ہکل تے بازار بند ہوسن، ہک ہکل تے ہزاراں لوگ باہر نکلے کھڑے ہوسن، نہیں تاں خالی اساں ایویں تنظیماں بنائی رکھے تاں یقین کرو ساڈے اتے جیہڑا جابرانہ قبضہ ہے، ایہہ زیادہ مضبوط تھیسی۔ اور ساڈی جدوجہد دے نتیجے چ لوگ تقسیم پنجاب تے تاں آ گئے، بھاویں سازش کر چھوڑی نے، ہن سیکرٹریٹ بنا دتے نے، صوبہ نہیں نے بنایا، اور صوبہ اوں ویلے بنیسن جیہڑے ویلے اساں کھرنال نہ تھیسوں، سامنے آسوں، اور سامنے وی پوری قوم دے نال آسوں۔ میں سرائیکی قوم کوں پاکستان سرائیکی پارٹی شمولیت دی دعوت وی دینا، نال میں ہک اپیل کرینا، جی۔ خدارا، خدارا، ایں جھوک کوں اپنا ادارہ سمجھو، اپنی آواز سمجھو، ایں آواز کوں مضبوط کرو، ایں آواز کوں مضبوط کرن دی خاطر ایندے بانہہ بیلی بنو۔ اور جب تئیں کہیں شے کوں اساں اپنا نہ سمجھیسوں، لاغرضی کریسوں، تاں ول تاں اللہ میاں نے آکھے میں اوں قوم دی حالت نہیں بدلیندا جیکوں اپنی حالت بدلن دا شوق نہ ہووے۔ میں سمجھینا کہ اج سرائیکی قومی تحریک دے جتھاں کم تھیندا پئے، او ساڈا سر دا تاج ہے، لیکن جیہڑی اے جھوک ساڈی آواز پچیندا کھڑے، اساں ایندا جتنا شکر کروں، جتنا شکریہ ادا کروں ادارے دا، اساں نہیں کر سکدے۔ جی، جی۔ ایں ادارے نے، میری آواز نہیں ہے، اے قوم دی آواز ہے، اے ساڈے بچیاں دی آواز ہے، اے ساڈی موجودہ نسلاں دی آواز ہے، آون والے نسلاں دی آواز ہے۔ ایں آواز کوں مرن نہ ڈیو، مرن نہ ڈیو۔ آؤ، ایں جھوک دے ادارے دا حصہ بنو۔ اور میں تہاڈے ایں وساطت دے نال اپنی قوم کوں ول وی میں آکھساں، دوستو، جاگو، اپنے ادارے کوں مضبوط کرو، اپنے فنکار کوں ہی ڈیکھو۔ اگر انہاں دی گال سن کے تہاڈے دل دے اتے کوئی اثر نہیں تھیندا، تاں ول سمجھو اساں مردہ ہیں، انسان کوئی نہیں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی، خواتین و حضرات، احمد نواز سومرو صاحب بڑی خوبصورت گفتگو کریندے پئے ہن، بڑی پیاری گال بات کریندے پئے ہن۔ خواتین و حضرات، احمد نواز سومرو صاحب دا آکھنا ایہو کجھ ہے کہ اج ڈیکھو، اساڈیاں بہت ساریاں تنظیماں، بہت ساریاں جماعتاں بنن دا نقصان کیا ہے۔ میں تھوڑا جیہا تہاکوں ایویں اوندی وضاحت کیتی ونجاں کہ اج ڈیکھو، اج ساڈے دوست، ساڈے او لیڈران، ساڈے او قوم پرست کہیں ٹاپک تے، کہیں ایشو تے اگر احتجاج کریندن تے معذرت نال، معذرت نال، احمد نواز سومرو صاحب، معذرت دے نال، جیہڑی تساں گفتگو کریندے پئے ہو، تہاڈی گال 200%، 200% درست آئی۔ اوندی وجہ اے کہ اج ساڈے دوست اگر کہیں مہنگائی تے اگر احتجاج سرائیکی پارٹی دے کوئی وی لوگ کریندے تے ساکوں ست بندے توں اٹھواں بندہ نظر نہیں آندا، کیونکہ اساں تقسیم تھئے ہیں۔ کیوں بھائی؟ اے جی پاکستان سرائیکی پارٹی کریندی پئی ہے تے ایس ڈی پی والا نہیں وننا، ایس ڈی پی والی کریندے پئن تے پاکستان سرائیکی پارٹی والا نہیں وننا، بیا نہیں وننا، تریا نہیں وننا۔ یار، خدا دا نام منو یار، اساں ساریاں نے ہکو کم کرنا ہے۔ او کم ہے صوبہ سرائیکستان دا قیام۔ او تساں کرنا ہے، او میں کرنا ہے، منیر تاج صاحب کرنا ہے، او احمد نواز سومرو صاحب کرنا ہے، او ایں دھرتی دے ہر شخص نے کرنا ہے۔ بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ ایں دھرتی تے وسن والی جتنیاں قوماں ہن، ایں دھرتی تے بولیاں ونجن والی تمام زباناں تے او چیز فرض ہے جیہڑی تساں اور اساں کرنی ہے۔ لیکن اتفاق نال تھی سکدی ہے، محبت نال تھی سکدی ہے، بھائی چارے نال تھی سکدی ہے۔ خواتین و حضرات، پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں۔ منیر تاج صاحب نال گفتگو شروع کرن توں پہلے، آخری پیغام گھنن توں پہلے میں ایہہ کجھ آکھساں کہ لال تکڑی چ تلدے ڈٹھن۔ لال تکڑی چ تلدے ڈٹھن، سیانے گلاں توں بھلدے ڈٹھن۔ لال تکڑی چ تلدے ڈٹھن، سیانے گلاں توں بھلدے ڈٹھن۔ تے رضوان رل گئے تاں کیہڑی گل اے، میں شاہ وی گلیاں چ رلدے ڈٹھن۔ منیر تاج صاحب، شہرت توں گھن کے، عروج توں گھن کے، تے میں ایکوں زوال تاں نہ آکھساں، شہرت توں گھن کے، امیری توں گھن کے، غریبی تک دا سفر، اور اج اے سفر تے آخر دے وچ کیا آکھسو؟ اوں حکومت کوں کیا آکھسو کہ جنہاں دا نعرہ ہئی، تبدیلی دا نعرہ ہئی، مدینے دی ریاست، پتہ نہیں کیہڑا پاکستان چینج تھیندا پیا ہے، ایہو پاکستان چینج تھیندا پیا ہے کہ جتھے اگے لوگ ترے ٹائم دی روٹی کھاندے ہن، ہن ہک ٹائم دی روٹی کھا گھندے ہن تے دوجھے ٹائم دی روٹی تلاش کریندے کریندے اگوں شام تھی ویندی ہے۔ تے خدارا، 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 عمران خان صاحب، یقین منو، خدا دی قسم، میں اج تک ایسی گفتگو نہیں کیتی۔ جتنیاں تہاڈے تے لوگاں کوں امیداں ہن، تساں او تمام امیداں 5 سال کیا، 1 سال دے وچ لوگاں کوں ریٹرن واپس ڈے دتیاں۔ ول اوں توں بعد عثمان بزدار صاحب، جیہڑے کہ اے سرائیکی دھرتی دے ہن، اساں تاں انہاں کوں اپنا وسیب زادہ وی منینے ہیں، اے دھرتی دا پتر وی منینے ہیں، لیکن لوگ اج وی شہباز شریف دے بارے چ تعریف کریندن، ہیں واسطے کریندن کہ عثمان بزدار صاحب دے جتنی لوگاں کوں توقعات ہن، ڈی جی خان وی تہاڈا ہے، تونسہ وی تہاڈا ہے، ملتان وی تہاڈا ہے، وسیب پورا تہاڈا ہے۔ تساں ول کے واپس ایں وسیب وچ آونا ہے تے اپنے آپ کوں ایں قابل رکھو تاکہ تساں ایں وسیب وچ آوو تے چار لوگ تہاڈا استقبال کرن، چار لوگ تہاکوں اچھا پروٹوکول دیون۔ اوندے واسطے ایں وسیب واسطے سوچنا پوسی۔ تے جی منیر تاج صاحب۔ رضوان صاحب، میرے اندروں کوئی بئی گالھ نہیں نکلدی بھئی میں صرف ولگا لوا ویسی تے جگہ جگہ توں بھیک منگن والی۔ جی منیر تاج صاحب، گالھ ایہہ کہ پروگرام دے آخر والے پاسے ویندے پئے سے تے تساں آکھیا نا بھیک دی گالھ کائنی۔ تہاڈا حق ہے، تساں 40 سال فن دی خدمات دتی ہے اپنی ثقافت، اپنے کلچر واسطے، اور اپنے آپ کوں ایویں سمجھ گھنو کہ ہر خطے دے وچ، ہر شہر دے وچ، ہر تحصیل دے وچ، ہر ضلع دے وچ اسٹیج، ٹی وی دے حوالے نال اپنے وسیب دے مسائل، اپنے خطے دے مسائل، اپنے خطے تھیوݨ والیاں ناانصافیاں کوں تساں اجاگر کیتا ہے۔ اینکوں بھیک نہیں آکھا ویندا، منیر تاج صاحب۔ میرا مطلب آکھݨ دا ایہہ ہے کہ جیویں ساڈی فیلڈ دے وچ سہیل احمد بہوں وڈا نام ہے، بہوں وڈا نام ہے سی۔ اللہ نے اونکوں جتنا قد کاٹھ دتے، اتنی ہک عزت ایویں دتی ہے جو سہیل احمد خود ہک سہیل ہے۔ اور میری گزارش سہیل احمد نال وی ہے، گو میری ملاقات اوندے نال کوئی نہیں، لیکن سہیل احمد دے دل وچ خدا وسدے۔ اور میں سننا نہیں چاہے کہ او کوئی غریب ماڑا موٹا فنکار ہووے تاں اوندی او امداد کریندن، ہک ہتھ نال ڈیندن تے دوجے ہتھ نال پتہ نہیں لگن ڈیندے۔ ایویں ہی سہیل احمد تھی گئے، ساڈے حاجی افتخار ٹھاکر صاحب تھی گئے، انہاں دے بارے چ ایہو سنے۔ میری انہاں ڈو نال گزارش ہے، میری فنکاراں نال جتنے سلیم البیلا، ناصر چنیوٹی اور بئے وی جیہڑے فنکار ہن، سر اپنا آغا ماجد، آغا ماجد تاں ہمیشہ ہر ڈکھ سکھ وچ میرے، اج سال، 1.5 سال، 2 سال تھی گئے، او میرے ہر لمحے نال میرے کم آندا کھڑے، میرے گھر دے گزارے چلدے پئے۔ فیلڈ تاں بالکل ختم کر چکا، شوگر دی وجہ نال میں چند قدم ٹر ہی نہیں سکدا۔ کتھائیں کتھائیں کوئی فیسٹیولاں تے ماڑا موٹا کچھ دیر ہمت کر کے میں پرفارم کرن دی کوشش کرنا۔ اور میں گزارش انہاں لوگاں کوں کریساں کہ اگر خوف خدا میری انہاں ہتھ پھیلے ہوئے کوں دیکھ کے میری کوئی مدد کرنا چاہون تاں میرا فون نمبر ہے، میں نمبر دسینا۔ جی، بالکل۔ اور میرے نمبر تے رابطہ میرے نال کر سکدے۔ ٹھیک ہے نا جی؟ ایویں ہی سید یوسف رضا گیلانی ساڈے ملتان دا بہت وڈا سر ہے، جیں شاکر دی بڑی مدد کیتی۔ ایویں ہی جہانگیر ترین، او شخصیت جیں نی ڈٹھا اندھارے تے نی ڈٹھا چاننی رات ہے، انہیں شاکر جیہاں دی بڑی کیتی۔ تے ایویں ہی میں آکھساں کہ اور جہانگیر ترین صاحب دے بارے تساں گل کریندے پئے ہو، جہانگیر ترین صاحب دے بارے چ ہک ڈو شاعراں کولوں میں بئے کول وی سنیا کہ جہانگیر ترین صاحب ایں وسیب دے ہر اوں فنکار دی مدد کریندے کہ جنہاں دا انہاں تک پہنچ ونجے، کوئی رسائی تھی ونجے، تے بہت سارے فنکاراں دی انہاں نے مدد کیتی ہے۔ ماشاءاللہ، اللہ پاک انہاں کوں زیادہ زیادہ اجر دیسی انشاءاللہ، انشاءاللہ۔ اور میں سرائیکی وسیب دے ناطے نال ایہو آکھ سکدا نا کہ او کرن تے بھاویں نہ کرن، میرا تاں ووٹ ہی انہاں پاسے، جیہڑے ساڈے نال ٹھردے نے، اساں انہاں نال دو گنا ٹھرسوں زیادہ۔ اور انہاں کوں گزارش ہے جو تھی میرے نمبر تے رابطہ کر سکدے ہن، میرے گھر دی حالت آ کے دیکھ سکدے ہن۔ اگر کوئی میرا ریکارڈ 40 سالاں دے وچ کم و بیش ہووے اور میں فراڈ کریندا پیا ہواں، تے بے شک میکوں کوئی 1 روپیہ نہ ڈیوے۔ اور بیماری اچ اگر میں کریندا پیا ہواں تو کوئی میرے نزدیک نہ ہووے۔ لیکن اگر میں حق رکھدا تاں واسطے اللہ دے میری اتنی مدد کیتی ونجے کہ میں کم از کم اپنا کوئی خوراکاں کھا کے اپنے آپ کوں زندہ رکھ سکاں اور گھر بار بنا کے ہک پرچون دی دکان لا کے بہواں، چار دن زندہ رہواں تاں اپنا کہیں دا محتاج نہ تھی سکاں۔ میری نال گزارش ہے، فون نمبر میرا نوٹ کر گھنو سہی، 0300 7315354۔ انہاں نال رابطہ کریسو اور ایں ٹائم یقیناً 40 سال فن دی خدمات ڈیون توں بعد ایں ٹائم ایہہ نہ تے کوئی کم کر سکدے، نہ کوئی کم کریندے پئے۔ کوئی سال بعد فیسٹیول ڈرامہ آوے تے او کریندے۔ اور یقیناً جتھاں حکومت بہت سارے لوگاں دی مدد کریندی ہے، اور ساڈے اس سرائیکی حوالے دے نال وی اگر گل کیتی ونجے تاں سرائیکی وسیب دے وچ بڑے بڑے او لوگ ہن۔ میری تصدیق شاکر شجاع آبادی کول وی کر سکدے ہن۔ جیہڑے کہ بہت زیادہ سرمایہ دار لوگ ہن سرائیکی وسیب دے وچ، انہاں لوگاں کوں وی میں ارداس کریساں، انہاں لوگاں کوں وی گزارش کریساں کہ آیا کیا منیر تاج صاحب ساڈی دھرتی دا مان ہن، ساڈی دھرتی دا فخر ہن۔ ایہہ نہ ہووے کہ ہک بیا فنکار بھکھ بھکھ کریندا تہاڈے اور ساڈے ہتھوں ایویں چلا ونجے۔ اور ساکوں چاہیدا ہے کہ اساں اپنے فنکار کوں سنبھالوں، اپنے فنکار the care کروں، اپنے فنکار دی صحت دا خیال کروں۔ اور انہاں دی اکھیں دا آپریشن ہے، انہاں نے اکھیں دا آپریشن کرواونا ہے، ڈوہاں اکھیں دے وچ لینز پواونے نے، اور ڈاکٹراں نے آکھیا ہے کہ بہت سارا خرچہ ہے۔ میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ ایہہ ویڈیو کوں اتنا اک شیئر کرو کہ پاکستان دے وچ ہر اوں شخص تک پہنچنی چاہیدی ہے کہ جیہڑا شخص صاحب حیثیت ہے، جیکوں اللہ رب العزت نے دتا ہے۔ اور ایہہ ویڈیو کوں شیئر کر کے احمد نواز سومرو صاحب دا مان ودھاؤ، منیر تاج صاحب دا مان ودھاؤ، اور ایہہ ویڈیو کوں شیئر کر کے تساں جھوک دا مان ودھاؤ، تاکہ ایہہ صحت مند تھیون، ول اوہے پروگرام بٹ کڑاک دے، ول اوہے جھوک دے اتے رونقاں لگن۔ انشاءاللہ۔ ول ایویں ہی جھوک دی، کیونکہ منیر تاج صاحب سرائیکی قوم دا سر ہن، سرائیکی قوم دا فخر ہن۔ ایویں ہی جھوک ٹی وی دا او پلر ہن حقیقتاً کہ جھوک ٹی وی انہاں توں بغیر نامکمل ہے۔ جھوک ٹی وی دے نال شانہ بشانہ کھڑے ہوندے نیں۔ بھکھ ہووے، تس ہووے، تکلیف ہووے، ڈکھ ہووے، تکلیف ہووے، ہر حال دے وچ جھوک ٹی وی دے بانہہ بیل ہوندے نیں۔ لیکن ہن اکھیں دے آپریشن دی وجہ کر کے ایں ٹائم انتہائی پریشانی دے وچ ہن۔ میں تمام انہاں لوگاں کوں گزارش کریساں، بلکہ انہاں کوں وی گزارش کریساں کہ جیہڑے اعلیٰ عہدیاں تے فیض یاب بیٹھن۔ تے جی منیر تاج صاحب، میں کجھ دیر پہلے میری اکھیں چ ہنج نکل آئی ہے، ہک شخصیت کوں یاد کر کے۔ جی۔ اور او شخصیت جڈن وی میکوں یاد آ ونجے، دل میرا روندے پھٹدے۔ او تاج محمد لنگاہ۔ بیرسٹر تاج محمد لنگاہ صاحب۔ جی، جی۔ میں ایسا زیادہ وقت نہیں انہاں نال گزار سکا، تاں کجھ وقت وچ میں انہاں کوں ایویں سمجھے کہ جیویں او میرے باپ ہن، ہائے ہائے۔ جیویں او میرے وڈے بھائی ہن، جیویں انہاں نال کوئی میرا خونی رشتہ ہے۔ تاج محمد لنگاہ اور منیر تاج۔ میکوں ایسا کیوں محسوس تھیا تے ایسا ہی خبر مل گئی ہک دیہاڑے کہ او ایں دنیا توں چلے گئے۔ میں ہنے سومرو صاحب نال گال بیٹھا کرنا، میں کہ میکوں اج او میدان وچ زندہ ہوندے تاں او اتنی ہک گال دے اتے او میری ضرور مدد کرے نا۔ یقیناً، یقیناً۔ او برداشت ہی نہ کرے نا۔ بالکل۔ جی خواتین و حضرات، گال ایہہ ہے کہ پروگرام سچے موتی اور سچے موتیاں دے وچ سچی سچی گفتگو تھئی، کھری کھری گفتگو تھئی۔ پروگرام دے آخر والے پاسے ویندے پئے، آخری ایں شعر دے نال میں اجازت چاہساں، لیکن ہک دفعہ ول میں تمام دوستاں کوں گزارش کریساں، جیہڑے ایں دھرتی نال پیار کریندن، جیہڑے سچے اپنے آپ کوں سرائیکی دھرتی دا پتر سمجھدن، سرائیکی ماں دا پتر سمجھدن، ایں ماں بولی نال پیار کریندن، ایں دھرتی دے فنکاراں نال پیار کریندن اور ایں دھرتی دے انہاں سچے موتیاں دے نال پیار کریندن، انہاں کوں گزارش کریساں کہ ایں ویڈیو کوں اتنا اک شیئر کرنا ہے، اتنا اک شیئر کرنا ہے کہ جیویں اساں فخر اور دعویٰ کرینے ہیں کہ اساں 8-9 کروڑ سرائیکی ہیں، تاں ایکوں شیئر کرن تے 1 سیکنڈ وی نہیں لگدا۔ ایکوں اتنا اک شیئر کرو، اتنا اک شیئر کرو کہ منیر تاج صاحب دی مدد کیتی ونجے، منیر تاج صاحب the help کیتی ونجے۔ اور ایہہ حقدار ہن کیونکہ انہاں نے 40 سال زندگی دا حصہ دتا ہے۔ صرف ایہہ منیر تاج نہیں بلکہ وسیب دی، بلکہ اپنی عزت وقار دا سودا ہے۔ ہاں جی بالکل۔ تے خواتین و حضرات، آخر دے وچ ایں شعر دے نال میں اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ ہاں، ہاں۔ واہ واہ۔ واہ۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ خواتین و حضرات، اپنا رکھیسو خیال، اپنے ارد گرد، اپنے سجناں دا، اپنے بیلیاں دا خیال رکھیسو اور اپنے واسطے ڈھیر ساریاں دعاواں کریسو اور انہاں دعاواں دے وچ تھوڑی جہی دعا ساڈے واسطے وی کریسو، جھوک ٹی وی واسطے دعا کریسو کہ جھوک ٹی وی ہمیشہ قائم و دائم رہے۔ آمین، آمین۔ اور جھوک ٹی وی دی تمام ٹیم ہمیشہ قائم و دائم رہے۔ اور ایہہ تہاڈا ادارہ ہے اور ایہہ سرائیکی قوم دا ادارہ ہے اور ایں ادارے کوں وی بچیسو، ایں ادارے کوں سنبھلیسو۔ ایں واری میں اکھ دی وجہ نال پریشان ہمی، میں جھوک دی سالگرہ تے نہیں آ سکا۔ میں اپنی پبلک کوں وی معافی چاہنا، میں سائیں توں وی معافی چاہنا، اکھ دی تکلیف دی وجہ نال۔ اور اگلے سال اگر زندگی رب نے دتی ہے، انشاءاللہ۔ انشاءاللہ اوں توں دگنیاں خوشیاں نال جھمراں مار مار کے جھوک دا استقبال کریسوں اور تمام جیہڑے ساتھی کٹھے تھیسوں، آکھن تے مجبور تھی ویسن کہ جھوک دی سالگرہ اج تھئی ہے۔ ماشاءاللہ۔ جی خواتین و حضرات، جھوک ٹی وی دے نال جڑے رہسو، پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ اپنے میزبان، اپنے خادم رضوان حسین کوں دیسو اجازت۔ ول حاضر تھیسوں ہک خوبصورت پروگرام دے نال، پیارے جیہے پروگرام دے نال۔ اتنی دیر تک جھوک ٹی وی دے نال جڑے رہسو اور انشاءاللہ تعالیٰ بڑی جلدی تہاڈی ساڈی ملاقات تھیسی۔ اللہ حافظ، اللہ نگہبان، شب بخیر، پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔ زندہ باد، پائندہ باد۔